پرے کنوکاں پاس نہ آریں۔ پہ مروچی بس ہے۔ باندا ساعت 4 آئے۔ ساعت 4 ما شما تعمیر تمام۔ تو نے برے۔ ہوش سنبھال! ہوش سنبھال! ہوش سنبھال! ہوش سنبھال! کریت من چاہی ریچگاں۔ شما انگا نوہ ٹوپ پجاہ نیارے، نوہ ٹوپاں یک کہ شمارا بلگی چارتل بچ جاہ پادات کنت۔ انچو بتوسے پہ گودایگا آپ ہم پر ریچگ ملوٹ۔ شمبل ہم وتا مزنیں کٹیا ٹائی کن۔ آ چہ بروسلی آ شترے۔ بروسلی استاد من وا بیتگوں۔ برج میلاد من و بروسلی آ جوجا چمودا ٹیا کگا ترکے۔ سگندے کہ دگہ ملک شو کپگا۔ من ترک ترک چو اوشتاتو۔ منا گڑا بین الملل رئیس انعام ریل گاڑی دا۔ من گا ریل گاڑی نہ سڑک کہ مئے ملکا ہا، نہ انچو مسافر ہمشہ بلاڈوں۔ گنتے ہمے شومیں دپ چٹیں چارموٹیں یار جان کئی گوش من ہمشی دریوار کن۔ نو ٹوپ بنے نیچو ٹوپ مجن۔ صدق باور کا کہ دروگ باندوں، ایشی چارے۔ درد تر گرا بچہ، میں دل روتاں۔ نو ٹوپ۔ شمبل باشگاہی جتا، شوقیں۔ جوانانی پہ جمع کتا، کسانی ہیں، مزنی ہیں، پہ جمع ہیں، ہمو تو کا وے لیب کنن، ورزش کنن، کنگ فو کنن، نزانو چیے نامی۔ نو تو نندے، اد با پشتی گوشے بود با، پچی چین دروگ بندے تو؟ درد تر گرام ہمے دروگاں۔ شمبل ہر چیز بی، بلے شوقین بچی کہ دروگ نہ بندی۔ تو پہ دروگ بندے انچو؟ دروگ بندگ نامی، نشانی۔ اڑے یار جان، یہ گپ تے جنے راستی ہے، بل تر چیزے بگوشوں، شمبل توشی اخلاق نیه۔ یا روچ من و نوٹو بہ ہمراہ اتیں شتیں ہموئی لیب جاہا۔ یک کملوکی، من مزنی استادی تو، منی عزتی نکو، من نوٹو پی جت گالیں۔ آ مزنی سوہوے کہ مئے استادان بے عزتی کو۔ من ہنچے ٹوسا جم سر توکا کہ دنز آزمان چیز بیتا۔ منا گوشن استاد نوٹو۔ جان بچتی دروگاں ہو۔ شمبل ہر چیزیں بلے دروگ باندی نہیں۔ دروگ باندی اڑے شمبل۔ خدا شکر میں یکی چیزی ہا۔ یہ نوکے کیسے؟ یہ نوکے گپ۔ تئی پیمی دپار پیڈ نہیں، میں پار کیا دپار پیڈ؟ شما ڈولیں دپ چٹی ہون۔ کریے چو من قرار بوتا منی کریے چی کہ کریے چی زران من حامیان پہک بدوں یا جا۔ ارے نوٹو راستی۔ تے ایشی کہ زر ندن، زرانی تو دے گے؟ تئی کار دروگ باندے گا کہ من وامی کنی بل دروگ نہ باندے۔ ارے 7 سال چہ ہمشی دروگوں، اللہ رحمت بانداں۔ یہ کور کن دروہیں پیر زباد ہوش کتگاں۔ راست گوشے جیان جان، راست گوشے۔ شمبل! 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 بچو، یہ جاڈکان ہمیں ناکوزات کا۔ بس کرے۔ شابان، شابان چی بیتا؟ چراگانی ہم۔ بچکا چراگانی ہم مارا جا۔ شمبل کجے؟ استاد شمبل! استاد شمبل کجائے؟ بیا شابان شا یاتکگاں۔ چراگانی جتگاں۔ ہاں، ادو جتگاں تے بیرے بیڑانے گرے۔ بازا شتے تو کاپتگاں۔ وتا! شمبل، شمبل جو تو مارا وت میار کن۔ شری سرا ہبر کنی چی بوتا؟ ہچی، ہچی۔ آ پسا ہر روچ اتک مئے ڈگاران توکا۔ ما ہچ نگوشتا۔ آیاں و زانگ نی۔ مروچی ما پس گپت داشت کہ بیایم ما گپ بجنیں۔ آیا اتک بے جست پرس مر جتے۔ شما منی ناکوزاتک مہ بیتینی۔ اڑے شمارا ہمینچو زور نہ دایان بجنی۔ اڑے دودا، آ ہشت نفر تا ما دو نفر تے۔ تو چطور شما انچو نفر بجنی؟ شمبل جان، مئے عزت و آبرو تئی دست انت۔ تو ہم مارا مدد کن۔ نہ۔ نہ؟ نہ۔ واجہ من باشگاہ پہ جنگ و جیڑہ و شری اڈ نہ کرتہ۔ شی بیڑ گرگی۔ پہ بیڑ گرگ من باشگاہ اڈ نہ کرتہ۔ الے، الے۔ گردن رگوں گے۔ تو منی اسبانی حراب کو گردن رگوں گے۔ تو چیے گوشگ شمبل؟ ای و من ناکوزات کن۔ گندگی چیے گوشگے؟ کاکا برے آن کارا کنیں۔ بچار بزگیں شابان نوازاں چتو کپتگاں بزا۔ گڑا می اخلاق ورزشی کجے؟ آیان اش جتہ، باید برو پاسگاہ شکایت کنن۔ بابا برے پاسگاہ شکایت بکنی۔ گڑا شمبل، زان چی ما پاسگاہ را ندیتہ؟ ما یاتکگ دت میار ببیں۔ مرد پہ میار مری، وچ سرا داں۔ واقعی، واقعی۔ او۔ میار؟ نوں کہ تو میاری گپا جت، شر۔ بلے یک شرطے من ہست۔ بچہ ما پہ جنگ و شدت ود نریں۔ ما نریں کہ بیڑ بگریں۔ ما پہ مبارزہ ریں۔ واہ۔ آیاں بیایاں، ما مرد مردانہ مبارزہ کنیں۔ ما توانیں شمی بیڑ ودا بگریں۔ بچہ من باشگاہ اڈ نکرتہ پہ جنگ و شری۔ پہکن سرپد بی۔ سرپدی؟ آو۔ ہمشی باندا ریں مبارزہ۔ واہ۔ گڑا مرا حال داون کہ باندا بیان دیوان جا پہ مبارزہ۔ بچہ جان پہ تو۔ چراگان پیرس آباد مبارزہ۔ شاباش۔ مروچی ما پہ مبارزہ ریں۔ مئی باشگاہی عزت و آبروئے مروچی۔ پچی کہ مئی گپ چیے؟ اخلاقی ورزشی۔ شاباش۔ یار جان، پہ شمبل گو بچکون دریکیں۔ ما شو شو روگاں پہ مبارزہ۔ بچہ میڑ مبارزہ۔ واجہاں دلگوش، مروچی پہ مئی ملکا یک مزنیں روچ۔ پچی کہ باید انت حقا پد بجن حقدار۔ ما وت ای مبارزہ لوٹیں بگوشیں کہ ما آیان پہ نامردی نجنیں، آیان مئی سنگتان پہ نامردی جتہ، بلے ما آیانی گو ما مبارزہ کنیں۔ مروچی ما صبر کنیں کہ آیان بیان تو مئی مبارزہ شروع ببی۔ ہنچے۔ ناکو دنکہ کس نیاتکہ ادا۔ بلکہ ہا بندہ خدا آن ترستہ، زانگ نبیتیں۔ بلے ہو، ما شما دل داریں، صبر کنیں، چاریں چیے بیتیں۔ شریں، تمرین کنی تنادی، تمرین کنی، تمرین کنی۔ شاباش۔ یک، دو، سے، چار۔ یک۔ اللہ قسم تسلیمو، تسلیمو۔ جناب سروان، جناب سروان، ما پہ جنگ نرفتگیم۔ من جان، من مات، ما پہ مبارزه رفتگیم۔ ساکت! مبارزه یا جنگ چه فرقی داری؟ فرق داری ندرون، تو که نزانه. می مال متاع فنون رزمی بوته، بلی واجهان بگو این کرین لوٹ جور تو مار بجنه. بس کن، بس کن، شمار که گوشته مبارزه کنید؟ تا دگه پچی لوگ آباد، ته پس رئیس شورا ایں. هن بل ته زنگ بجن، تا بیت تکلیف روشن کن. و زنگ بجن. پر روی بچک. چوپ کنو. ها؟ وار چی گوشی گئے، شی گپ چی؟ ضامن لوٹی. خدا بر بچار کہ مجننت، یا بیگناہی. آئی کہ نجننت. شمبل جان، تئی زندانی ءَ مدیتے. گوں ناکو باران بیئے. من بمرتیناں. بابا، من لوٹوں بروں، یک کاری ہوں ہستن، تر چون تو مار نیلے؟ بابا نبی، گزارش نویسی، گزارش تمام موتر دیم دم تا. شام میاری ہیں، شام مار جته. آیا پچی؟ جناب سروان. ای بابا، رود پہ مگپ من نظرم گوش تر. جناب سروان، شان مارا کاراتا جتا. آقای شمبل، درست تو جتا مارا کاراتا. تو بیا ڈنا گڑا تئی گوک نوکی زاد. غیرت نیم گنو. جناب سروان. تو جنوک بیتی نه. چی شمبل، پچین که سر صدا کرے تو؟ جناب سروان، به ما رسیدگی بکنی، هیچ کمی خبر گوش نکنته. ای واجه هم که ده وشتاته مار نیلی بیای ودم. ما راستین گپ بجنیم، پد شما مار چی راستین گپ بجن. ما والله منطقم که چی بگوشم. می اولی آخری و راستین گپ شیگه، ای واجهان مارا جته، ما دست حالی بوتگیم. جناب سروان، شی خبران گوش مکن، ما په شما شاهد. شمبل، منی گوش ته راستین خبران پره. این که سر صدا مکن. من زنگ جته په باران، هنو یه ته ضامن بی ترا ویل کنی. چی؟ په ناکو بارانت په چی زنگ جته؟ ها، زن تا نلوٹه برو ڈن. نه، نه، نه. من یک سالی ده جیل که بل په ناکو باران زنگ مجن. من آروس پدا پشت کپیته. پچی زنگ مجن؟ آی که ته ناکوه. ترا پچی شاید تروسی؟ جناب سروان، من ندور. ای بابا، گوشت ندور، تو دل گوشت. من یه چیزی که گوشم. بل، وجه چیه گوشه؟ چالاکی کنه، ودا چیه گوشه تو؟ یه کار که من هست، یه خبری. آقا زاری، بذار بیاد داخل. ها. جناب سروان، ما را بیل ما یای تا، ما را گپ. جناب سروان، من لوٹوں واجه بارانی زامات ببوں. اگه آئی بیا من پاسگاه بگندی، من زامات و نکن. پدا من آروس یک سال دیگه پشت کپی. ها، نه پیره بگوش. ها، ندروں. زنگ بجن بگو میا. من کیا گوشته؟ معلمی. آئی من ضامن بیام. معلمی؟ معلم، چطوری معلم؟ شوکی هم بچه که برابرین. تو فقط ناکو باران بگو میا. ندروں پتو. باشه، برو ڈن منتظر بی تا معلم یه ته ضامن بیت. باز منتوارم. منتوار. این سلکاری هم دیگر کنن تو منی چوک پاداش جنه. من ما تو چی گوشگایه؟ درستین شدتان چه همایی کابرایند. سلکاری و شریانی که کنتین ما هر روچ پاسگاه و دادگاهین. سلام۔ شاہی جان، چون ئے؟ جوڑ ئے؟ ڈاڈ ئے؟ سلامت ئے؟ شاہجو ڈاڈ ئے؟ مانتری تو چطور ئے؟ جوڑ ئے؟ ڈاڈ ئے؟ چطور ئے شما؟ کیا جان ڈاڈ ئے؟ جوڑ ئے شما؟ کیا جان؟ خدا بد میاری، اے تو ظاہر ئے؟ مدرسہ بیتگوں۔ منش حال داتا شمبلش گپتا۔ کلئی کتا بیا منا بکش۔ او، مارا بچار۔ ما گوشہ شمبل ہچ سار و سود نیستیں۔ آئی تمام حیالانی کتا۔ رابطہ وتی ضامنی ہم صحیح کتا۔ کیا جان تو شہر آتکگا۔ بریں در کنے نا۔ شاید باران مگوشتیں۔ شریں، بریں گڑا۔ واجہ شی باشگاہ پرما ٹوہیں دردسری بوت۔ کوچہ و خیابان تا جنگ و جیڑہ را دور دن گو ہمدگرا جنگ کنن۔ شہ ہر کسی سوچ کنن شمبل باشگاہ و عضو انت۔ شان مچن تا بل، مروچی گو لٹ و دار بہ ہمدگر جانا کپتگنت۔ شما بگوشی شرشان ورزش؟ واجہ باران، یہ مئے کیسے ہیں۔ ہنو اگہ شمبل شمئے مچانی دیما تعہد بدن کہ شہ دوارہ جنگ و جیڑہ راہ نہ پرینیت، باشگاہ جمع کنت، گوں معلم ضمانت آزاتی کناں۔ انشاءاللہ آئی قبول کنت۔ ورزشی کہ آئی تہا بجن و بچوپ و لٹ و دار بیت، چہ فائدہ ای داریت؟ اگر جوانین ورزشی بوتیں، مارا شہ خدا ات۔ خیر بی، انشاءاللہ خیر بی۔ آ اتاق تہا من گوشتہ معلم ضمانت کاروباران بکننت۔ شمبل تہ ہم اشکت؟ شمبل ترا چون انت؟ تو دراہیں رو پاسگاہاں قید و بند ئے۔ تئی عقل دانتاں کدیں رودی، تو کدیں مزن بئے؟ مارا بل پر یہ زالکا کم کہ تو رحم بکن کہ دراہیں روچ تئی شوہازا پاسگاہ و دادگاہاں کپتہ۔ شمبل، ہنچو کہ سرکارا گوشتہ، جم بکن شان۔ بچکاں شما ادا چے نشتگ؟ برے وتی لوگاں۔ چی بیتا؟ ناکو شمبل بگوش چی بیتا نا؟ ہچی۔ ہنچو کہ ناکو باران گوشیتے۔ پاسگاہ گوشتہ باشگاہ تعطیل کنی۔ نلوٹی، نلوٹی۔ ما لوٹی لیب بکنیں ہمدا۔ من چک تو بس کن۔ چوکاں شان لڑینے۔ ما شمارا نگوشے شانا دیر کنے۔ انگا لون جانا ادا۔ ناکو ما لڑینے۔ ہاں، لڑی۔ کاکا، کاکا۔ ترا چہ واسطہ دیر۔ چی؟ نا، نا، تی عکسا گوشو چہ واسطہ دیر تے۔ شر۔ برو پرونده‌ان جمع که پهکانه برو ندرو. شر، شر. بچا، اگه من هیچی نکرتگت، بلے بچا ٹیرکوان پہ دلگوشه. من برات، تئی کار چما اول تو شر بونگیج نکتگت. یا حیرتی یہ کار توکا ہستا، شر کہ جمع کو. خدای نکرده یکی دستی پادی بپروشتیں، تر بدترین بلایانی سر آتکگا. کیا یعنی باشگاه چوشین دیگه مجوز هم لوٹی؟ او نه، پرچی نلوٹی؟ انی یہ بچه که ادا درو لیبان شا بیمه هسته؟ بیمه؟ او، بیمه لوٹنته. تو باید پیسرا بوشتینه یا درخواست بنوشتین بداتین شورا، تو بوشتی آقا جان ما یه لیب جای لوٹنا. رند چن آیه تو باید بورت تربیت بدنی بداتین. کہ آیاں ترا نشتہ بیمہ کتگا، ترا نشتہ وسائل داتگا، ترا مربی داتگا. تو باید چوشکا برو ات کارا رندگیری بکنے. ہاں، تو گوشے کہ قانونی راہ شیگے، ہاں؟ آو ہمشے. انی من تی واسطہ بیا درخواست نویسونا، بری تربیت بدنی وت کارا رندگیری کن. شر، لیکی. من رم گرا، ترکاری نیست منیگی؟ وش ندرم. چشی کہ یہت پاسگاہ منتوارم باز. شمبل جان، یہ چه گپاں؟ سلامت باش. خراب۔ تو شر گستے؟ انچو گستے بس پونز من دماغ بیاد شر۔ شمبل؟ اڑے مشمے باشگاہش بند کو، درو چیزش خراب کو۔ نہ، باشگاہ بند نہ۔ اڑے چطور کانی بند نہ؟ تو ندی پاکی باشگاہ میں پروش پروش کو ایر کو؟ نہ، چد با باشگاہ پچے، بلے نوکی ورزشی، کپگی ورزش۔ چی؟ زن کپگ ورزشی؟ ہاں، پچی مبی؟ چی آکاں واللہ بند کناں۔ دگہ نہ بندنتی۔ پچی کہ من رو مجوز گروں۔ مجوز؟ ہاں۔ بزاں مارا مجوز نہ بیتا، ہاں؟ ہاو۔ گڑ چی بعد پچیں باشگاہ نہ؟ ہستے، مجوز گریں باشگاہ ہا، کپگی لیب۔ شانو بچار۔ شر برابر شمبل، برابر۔ نی تو بچار، ما چو گپ کنیں۔ ماسی، شمبل پراسی رفته که زندان؟ ہاں۔ چرا رفته؟ ہمشی انچو چش کہ برتگش دگہ زندان کہ چی گوش یعنی کارن چه شدن۔ من گوتن دادن مرو بسی کن۔ مات گوشی، تا این نیمروچی کہ من زندان بوتگوں، من بچ بریانی بداتی۔ بلے نزان کہ ای ٹیم نہ موقع چاشت، نہ شام۔ انچو تا حالیت نبیتن، بیا مات، ترے برتا زندان، بلے تا نزانگا، تا اولین بار انت۔ من گوته نداریم بس کن۔ چس به؟ چس بدان؟ بل شپا بی۔ شپه جارو کرتن خوب نیسته۔ دست به روپگ آب جنه چه گلی دین درنا۔ بلے گیشتر منی دل پہ مروارد سوچی۔ مروارد پہ چی؟ مروارد دیگه۔ ودی می کسه من زانم می آروس 2 سال پشتا کپی دیگه۔ من منطقه وتی دل پتی جندا سوچی، پہ مروارد سوچی۔ ناکو، تچکی کن۔ تئی دل گیشتر وت واسطہ چی انچو نہ؟ شر تو۔ تکی نی؟ آڑے۔ دیدگی چه بریت؟ تا چیه کنه؟ دور دور روپگا۔ من لوٹو سپا سالا ببی۔ نه، نه، تو جنین زاگی، چس به، چس شو بلا۔ آره، ترا گو چوکا، ترا چوره، چوکا۔ ماسی ایشان نوکال هوش کو دیگه. من چه که شان گوشین شب خوب نیست روپگا دستایی گرفته. مردن یه چیز آنه. ناکو، تو گوشتی بند بیگا، واج باران تی سیرا ترمال کن۔ دیدگ بس کن۔ ما چی گوشت؟ ناکو لیب جا چطور بی؟ آها، ترمال بی۔ دیدگ۔ من چی گوشت؟ صد رند ترا گوشت، تو این خبر ادا آزگال مکن۔ اگه من پہ تو نگا تو سک مان جای کتا۔ خو یه چه همه لیبیگانی اش کتا۔ تو کونت مکن۔ من گوهار تو پچی وت چو دل سیاه کنه پی خبرا؟ نه خوش نیم زگان هر خبری در نهوش کنن بیان تکسان باشه. راستی من شما رو جستی کنم. من ما کیا یا کاگدی په شما نیا؟ نه. دگه لوٹه که دگه شر دگه اڈ بکنه. شر نه. پہ منزلا جاہے رواں، جاہے کپاں، سر سر جناں۔ پہ منزلا جاہے رواں، جاہے کپاں۔ من پہ امیت و آہگاں، من پہ امیت و آہگاں سر گپتگاں، راہے رواں، سر سر جناں۔ پہ منزلا جاہے رواں، جاہے کپاں۔ ساہی رواں۔ چار روچیا اے زندگی ہستیں منا ساہی رواں۔ من پہ امیت تو آہگاں، من پہ امیت تو آہگاں، سرگپتگاں راہی۔